چو کہ شما ہمے گوستگیں ایپیسوڈ ءَ دیتگ کہ چنچو جگہ راہ ہمے گاڑی پسیتگا اور ناکو صاحبداد ماہی گتگا، ماہی ءَ بعد اور ہمارا گے ٹیٹیں شلگی بو اور پدا شما دیت کہ ما وتی شپ چی حساب ءَ گوازینت۔ ناکو بھئی اشکا ما یہ ما ڈائریکٹ روت کنے نا، ڈائریکٹ۔ روت نہ کی۔ آر۔ ما واجہ اچھی گواری پر من دل ما ٹیٹ نوات۔ ما واری۔ جہان گوہریں گنجیں بلوچستان مئے۔ السلام علیکم، وش اتک گوشاں شمارا گشکور بلیدہ بلوچستان سیریز ءِ دومی ایپیسوڈ ءَ۔ مرچی دومی روچ ایں اور شما چو کہ گندگا ایں صبح ءِ سر ایں، نیاز مرگے پاٹو کنگا ایں اور اختر پراٹا پر کتا گرم گرمیں، نوں پراٹا مردم وا چکیتی دیم پہ منزل ءَ۔ مرچی روچ ءِ قصہ چو اے وڑا ایں کہ یک نیمگے پارٹی دارے چنگا اور دومی نیمگا ناکو صاحبداد ماہی پر کتگا تاں اختر پناری پر کتگا۔ سو السلام علیکم، it is day 2، مرچی دومی روچ ایں اور دوشی مئے شپ وش گوست۔ باقی جمرا کمو گروک ہم اگو اور بی بلے اور نہ بو۔ شما چو کہ دی زی ما بیگا چودا چی در اتکگا تا ہمیں اور ہمارا تاچینتگ ہمیں ترسا کہ شیپ آپی میاری کور۔ نو ما شمارا ریکمنڈ کیا اگر شما ہمیں اولی پارٹ نہ چارتا، ساری برو اولی پارٹ بچارے، پدا بیائی ویڈیو توکا۔ ہمیشہ نو دومی روچیں فی الحال ما ٹریکٹر انتظاراں، ٹریکٹر انگا تنگی نیتکا۔ ہمیشہ نو راہاں چودا چی در اتکا، انشاءاللہ تکیں 2 ہما قریب سر بیتیں، دار وغیرہ ما چیتا درائیں ترتیب برابر ایں انگا۔ کمی باز ہرچی ما چیت کت کنگا ہاں، چنگا ہاں۔ تنا وتی ٹریکٹر بے دستی ما سرینگا ہاں۔ ہاں مولا، دار چیتا تو؟ ہاں، او چیتا بھائی۔ آ بھائی تو ٹھیک ہے۔ ہمیشہ شما دیست کنے موسم مرچی سک وش ایں اور جمری ایں گرم ایں۔ بوت کہ پدا بیگا اور ہی مبی۔ اور بوت کہ شمارا کمو ویڈیو کوالٹی توکا فرق محسوس بوگا، پرچہ منی موبائل چارج جلتا۔ اور نو ہمیشہ سیکنڈ پارٹ کی ویڈیو بنائینگیں، پرچہ کہ تیوگیں اے ویلوگ میں یک حصہ بنائینتا اور مستریں کہ استیں حصہ وہ ایش ایں۔ اگر اے حصہ گوم بی گڑا انکمپلیٹ ایں، بزاں اوڑی اگر من دوئیں حصہ یک ویڈیو تک بیتیں، ویڈیو سک مزن بی، چونکہ اے ویڈیو من دو پارٹ کتا۔ آرام کنے، آرام کنے، آرام کنے۔ زی ملا تو وتی تیوگیں روچ ہمودا مطلب نارشت بنائینای۔ ہرچی من جنینی کار بوتگ زی تو کتگ مرچی ادا بچار۔ ہاں، چونے؟ من مردینی کاراں۔ اے تی ایدان بچار ادا چا، کوام تی حالت ہے۔ زگاں یار ما ادا۔ اف، کجام موسم شنزگاں اور کم کم آ۔ جمر ایں۔ پارٹی وغیرہ ہمیشہ میدان اشتا، ادا پرانی آس تیار ایں، چاہ پر ایں، ماہی وغیرہ بھی تیار بھی، ورگ ما منگو پر کناں، ٹریکٹر بھی ہمیشہ راستا گوشی نزدیکیں دار وغیرہ لوڈ کناں، پدا مردم چکی تی آخریا۔ زہیریں کعبہ لہڈے سرا گرمے سرا واب۔ قیمت کے شپے روچے 1 بجے۔ روچے 1 بجے۔ آئی، یہ واجہ لال بخش صاحب ہیں۔ واجہ لال بخش صاحب۔ ناکو چے کنے، ماہی پیشو کنے؟ ماہی پیشو کنے، پیش پور رہتا۔ بری یہ پیشی چاڑینی۔ پیشی چاڑینی واجہ۔ آئی۔ دست مولا تبتی ادا، ماتا جپدا، پتا چنڈکی نان ندا۔ آؤ۔ واد وا پی کنو۔ ای پدا ہمے ماہی مور بابا؟ ای مور بامی سی واجہ۔ اے مئے ملا گل خان۔ واجہ، اوف، اوف، اوف۔ ہاں، پرانی، پرانی۔ اے واجہ پرانی اتکا واجہ۔ اے مئے اختر لیلا صاحب۔ مئے کوک ایں، کوک۔ واہ، واجہ تئی بسکوٹ ہے۔ ٹاپی۔ اوہو، سر جی، ظہیر شوہاز صاحب۔ تو چون ئے؟ واہ، واہ، پاد اتکگے؟ برابر ئے نوں؟ اے بلائیں روچے 1 بجہ اے گرما، تر واب چونی اتکا؟ اے گزے ساہگا پورا اے سی چالو بوتا واجہ واسطہ۔ اے واجہ مئے بسکوٹ ایں، بسکوٹ۔ من کمو دم برتگ، منا گرم کنگا ہا۔ کیمرہ منی کزن ازو طارق کمو ویلوگی کو۔ باقی گپ چو وڑے ہمیش ایں، ٹریکٹر نوں تقریباً رستا، تقریباً 2 گھنٹہ برز انت، 3 گھنٹے قریب انت کہ میتگا چہ در اتکا۔ نوں ہمیش ورگ مئے پرانی تیار اور مائی ہمیش شکا ہم۔ ہمیش مردم ورگی وا ٹریکٹر بے داراں لوڈ کناں، ہمود ما روگی ہما جاگہ کہ ما ساری شتگ اتاں، ہما جاگہ ما روگی۔ اور مردم پشتا چارگاں اعلان کہ کیمرے گوں مرا پٹگاں موبائل۔ خیر، ما آ جاگہ رواں کہ ہرچی بیتیں، گڑا ہمود جمر خطرناکیں، اے سیڈا، اے پشتی سیڈا جمر چو دگہ وڑیں جمری۔ اللہ وائر بکن۔ پارٹی شیں راہ نشتہ۔ آ جاگہ وشی جمکو ایں، اے ایریا سکیں بلائیں کوہ، سکیں مزنیں کوہ اے ایریا۔ شون دیست کنے۔ کوامے؟ جکانی درنگ اش روشاں۔ جکانی درنگ اش بلائیں درنگ چکسیں کوہ۔ اے ایریا تو کا مطلب تو برو ماتگانا کوہ یلہ کن۔ اے ایریا ہرچی کوہ استن درستاں چہ مستریں کوہ ہمے ایریا تو کا ایشاں۔ ٹھیک شما گندگا ات جنو۔ اے کور ایں اور آدے ماپ تچگاں ادا ریک پرانی مپت کا مائی کتا۔ اور پارٹی ادا نشتہ، ہمیشی نوں کم رندتر ہم تقریباً ورم درائیں مردم یک جاگہ بباں۔ تو نا کو چاہ ہم اور تو ادا مائی ہیں بچار، مائی تیار انت دل پدا نہ ہے۔ آؤ۔ نہ کنے۔ گڑا تو آمگا بور لتی میں چارو خان پیش دار۔ من وامگا بدات، من تی واسط چسپن۔ تو ساری ہم نہ گو، ما گو۔ نہ کو بھی آمگا وام آئی۔ ما نہ وامگا وری، تیوگا وری۔ کلو کاش چکا من نہ واپن۔ اے پرانی ہمیں۔ آؤ جا، کاش کلو۔ تو سے نانا تا، نانا تا تو سو اچو بولے، مو اچو وری۔ واہ بھائی۔ نا، کو بھائی، اشکا ما یہ ما ڈار کن روت کنے نا، ڈارے۔ روت نہ کی وری۔ آر۔ شیشے وڑا نہ ورا۔ ایشر زوم ما سرونا۔ آرامی سیاہ مار بوا نہ، ایشر پرواہ نی۔ زوم بوا پرواہ نی۔ ایشر کاڑو کو، چی، کاکروچ بوا پرواہ نی۔ ما وجہ اچھی بواری پر من دل ما وا پیش نہ وارتا۔ کاکروچ کو ما وری۔ اچھا۔ ہچ پرواہ۔ منا چیا؟ حقیقت وا، چہ پاچگا نہیں۔ چہ پاچگا آ کے منا آمگا وشتر بی۔ ہاں، ہاں۔ آئی۔ آئی۔ شیشکی۔ ہی ناکو چولا کنگو۔ ہیلپر ہے؟ ہیلپر نہ لوٹ۔ ٹریکٹر وجہ، ٹریکٹر ای ٹیپ مستریں آواز ہیں۔ ٹریکٹر آواز وجہ ٹیپ مستریں۔ ناکو صاحب دے دم آئی پر کنگا۔ آہ، چارے سرا۔ ادا اکثر پرانی پتکا۔ پرانی وجہ۔ وھدے کہ من ورگ وا، من شتاں دارے لوڈ کنگا ٹریکٹر ءِ سرا۔ دارے لوڈ کنگ ءِ ساعت ءَ جمر بو اور ٹک ٹاک کور بو، شیپ کوراں آپ کوشاں۔ ما جلدی جلدی ٹریکٹر پہ چنچو مشکلات ءُ مصیبت ءَ بعد چہ راہاں در کو۔ بلے اے ساعت ءَ کہ من ادا سر بوتاں کہ آپ ءَ چہ ما در اتکگ اتاں، بلے اے موسم ءِ نظارہ، کجام دلکش موسم، کجام دلکش نظارہ۔ پورے درائیں موسم نظارہ چارتاں، دلا تاہیرے رسیت۔ قصہ چو اے وڑا ایں، ما ادا ورگ وا، ما در اتکاں۔ شما اولا دیست کت کو کہ جپتان ما پر کتگا اور ادا آپ ءِ جند نیست اے سیڈا۔ بقاعدہ نوں آپ تچگا ایں۔ کاش کہ من موبائل گون بوتیں، چونیں وشیں ویو، کجام سینری اور بھی مر انچیں اور یک خطرناکیں ما جپتان دار وغیرہ الا داتا۔ اے شیپی میں دیما ہم چارے ما اے گمان نیست کہ شیپ آپ کاں۔ اے شیپ آپ کتگ، ہمشی ٹریکٹر ما در کو، ٹریکٹر آئیں لوڈ بھی کتا۔ اور شما دیست کنے ہمیشی انو مغرب قریب ہے، ما گو ما در کاں۔ اور اورا بھی مطلب کوراں وغیرہ شیپاں آپ کتا۔ نو مطلب ہچ وڑ نے دراگے، سک ناجائز ہور بو۔ فی الحال ہمیشہ شما دیست کنے بوت کاں انگا مرچی ما ہمیدا بباں۔ چونکہ موبائل چارج کمی ءِ وجہ ءَ ما باز شوٹ گت نہ کو اور ما ٹریکٹر لوڈ کنگ ءَ بعد واپس شتاں وتی ہما زیہیں منزل ءَ کہ ما وتی شپ زیہیں ہمود گوازینتگ ءَ واپس ہما جاگہ ءَ شتاں اور ما دیوان کنگ ءَ بعد ما ڈائریکٹ وپتاں۔ اولی شپ ءَ چونکہ پوری ما کس کمے جینا خراب کتگ ءَ اور دومی شپ ءَ مارا سکونی وابے ات۔ مئے گیشکور بلیدہ بلوچستان سیریز ءِ سیکنڈ ایپیسوڈ تک چمیدا۔ امید کنیں کہ شمارا دوست بو۔ اگر دوست بو، چینل ءَ سبسکرائب بکنے، لائک بکنے، ویڈیو ہم دیمترا شیئر بکنے۔ اور وداریگ بے ایپیسوڈ 3 ہم پیداکیں۔ تو ملنے دگہ ایک نوکیں ویڈیو ءِ گوما، تب تک کے لیے اللہ میارے۔